هي آهن قبرستانون انهن ۾ پاڻي بيٺل آهي افسوس جهڙي ڳالهه آهي مرڻ کان پوء ڪو به اسان جو ولي وارث ناهي هي ڏسو هي آهن قبرستان انهن ۾ به پاڻي بيٺو آهي هن قوم جا حڪمرانن اهڙا ته حال ڪري ڇڏيا ني جو ڪو به هتي ڏسو توهان کي آبادي به نظر اچي رهي هوندي پر قبرستانن ۾ ايترو پاڻي بيٺو آهي جنهن جي حد ناهي. پاريون ڳوٺ به آهي پر وري به افسوس سان چوڻو پوي ٿو هي ڏسو توهان قبرستانن ۾ ڪيترو پاڻي بيٺو آهي. هي ڏسو قبرستانون جيڪي به آهن هي جهري چڪيون آهن. هي ڏسو توهان. هي ڏسو ٿا توهان ڪيترو پاڻي بيٺو آهي قبرستانن ۾ خدا را خدا را خدا جي واسطي يار جيڪي به دوست منهنجي هن ويڊيو کي ڏسن ٿا دوست وڌ کان وڌ شيئر ڪن جس حڪومت ۽ اعليٰ ايوانن تائين هي منهنجي ڳالهه پهچي سگهي قبرستانن ۾ ايترو پاڻي بيٺو آهي نه ڪو پاڻي ڪڍڻ وارو آهي ويسي اسانکي ته زندگي ۾ ته اهي حڪمران اهي وڏيرا ڪجهه نه ٿا ڏين پر يار قبرن جو ته خيال ڪن. ڇا دوستو اسان مان واقعي انسانيت هلي وئي آهي اسان مرده قوم ٿي چڪا آهيون ان جي وجه ڇا آهي هي ڏک ڀري داستان آهي جيڪي به دوست مون کي يوٽيوب چينل تي ڏسن ٿا مهرباني ڪري منهنجي ويڊيو کي وڌ کان وڌ شيئر ڪن پنهنجن دوستن سان جيڪي به فيس بڪ منهنجي پيج تي دوست ڏسن ٿا اهي به منهنجي ويڊيو کي شيئر ڪن هي ڏسو دوستو پويون ساري جو فصل آهي ۽ هي ڏسو توهان هي قبرستانون آهن انهن دوستن جو فصل آهي فصل قبرن جي چوڌاري آهي قبرن ۾ پاڻي بيٺو آهي فصل وارو به پاڻي مونکي لڳي ٿو ته قبرستانن ڏي اچي ٿو. ڇا اسان کي مرڻو به ناهي؟ هي جيڪي هليا ويا سي اهي ويا اسان کي ناهي وڃڻو. وڏو ڏک آهي، وڏو افسوس جهڙي ڳالهه آهي، وڏو درد ڀري ڳالهه آهي. هي ڏسو ٿا قبرستانن ۾ پاڻي بيٺو آهي ۽ وٽ ۾ ئي فصل ني ڪنهن کي به سوچ ناهي. ٿوري پنڌ کان اڳنا هڪ شهر به هڪ اڏو به آهي پر هتون جا دوست قبرستانن کي خالي مٽي جو ڍير سمجهن ٿا يعني اسان ڇا اسان هندو به ٿي چڪا آهيون ڇا ته اسان اهو ئي سمجهون ٿا ته بس مرڻ کان پوء ختم ٿي ويا هي ڏسو ته قبرستانن سان قبرستانن جي ڪيتري بي حرمتي ٿئي ٿي اسان ايتري مرده قوم ٿي چڪا آهيون جنهن جي انتها ناهي. وڌيڪ ڇا چئجي هڪ ڏک ڀري داستان آهي. هتي ڪو به ماڻهو به سولو ناهي ته ڪنهن کان پڇا ڪجي يار هن جي ڪهڙي وجه آهي جو قبرستانن ۾ ايترو پاڻي بيٺو آهي. بارش جي وجه آهي واقعي ڄاڻون ٿا هر ماڻهو پنهنجن فصلن جا پاڻي ڪڍن ٿا پر قبرستانن ۾ ايترو پاڻي آهي قبرستانون جهري چڪوني. ڪو به اهڙو نه ڪو عملي طرفان آيل آهي نه ڪو هنن جي عزيز و اقارب. هي آهن قبرستانون انهن ۾ پاڻي بيٺل آهي. افسوس جهڙي ڳالهه آهي مرڻ کان پوء ڪو به اسان جو ولي وارث ناهي. هي ڏسو هي آهن قبرستان انهن ۾ به پاڻي بيٺو آهي هن قوم جا. حڪمرانن اهڙا ته حال ڪري ڇڏيا ني جو ڪو به هتي ڏسو توهان کي آبادي به نظر اچي رهي هوندي پر قبرستانن ۾ ايترو پاڻي بيٺو آهي جنهن جي حد ناهي. ٻاريون ڳوٺ به آهي پر وري به افسوس سان چوڻو پوي ٿو هي ڏسو توهان قبرستانن ۾ ڪيترو پاڻي بيٺو آهي. هي ڏسو قبرستانون جيڪي به آهن هي جهري چڪيون آهن. هي ڏسو توهان هي ڏسو ٿا توهان ڪيترو پاڻي بيٺو آهي قبرستانن ۾ خدا را خدا را خدا جي واسطي يار جيڪي به دوست منهنجي هن ويڊيو کي ڏسن ٿا دوست وڌ کان وڌ شيئر ڪن. جس حڪومت ۽ اعليٰ ايوانن تائين هي منهنجي ڳالهه پهچي سگهي. قبرستانن ۾ ايترو پاڻي بيٺو آهي، نه ڪو پاڻي ڪڍڻ وارو آهي. ويسي اسان کي ته زندگي ۾ ته اهي حڪمران اهي وڏيرا ڪجهه نه ٿا ڏين پر يار قبرن جو ته خيال ڪن. طرفان آيل آهي. ان جي وجه وڏي ڏک جهڙي داستان آهي. اسان جا حڪمران آهن، اسان ۾ انهن اهڙي شيء وجهي ڇڏي آهي جنهن کان اسان نڪري نٿا سگهون. منهنجو ڪم هيو هي حقيقت توهان دوستن کي ڏيکارڻ. دوستو هي خانپور مهر تي رستو ويندو آهي، ان رستي تي ئي قبرستانون آهن، انهن ۾ پاڻي بيٺو آهي. جيڪي به دوست ڏسن ٿا مهرباني ڪري مهرباني ڪري ٻيو ڪجهه نٿا ڪري سگهن ته يار منهنجي ويڊيو کي وڌ کان وڌ شيئر ڪن، پنهنجن دوستن سان شيئر ڪن. جيڪي به دوست مدد ڪرڻ چاهين ٿا ته هتي هن قبرستانن کي ڪو ڀت لڳرائين يا ڪو اهڙو نظام ڪن جيئن هي ٻاهريون پاڻي قبرستانن ڏي نه اچي ۽ برسات جو پاڻي به قبرستانن وٽ نه بي. اميد ڪيان ٿو ته منهنجي اڄ جي ويڊيو توهان دوستن کي پسند آئي هوندي. جيڪڏهن پسند آئي آهي ته لائڪ به ڪجو، ڪمينٽ به ڪجو ۽ منهنجي چينل کي سبسڪرائب ڪرڻ نه وسارجو. الله حافظ.